انهم اذ ظلموا انفسهم جاءوڪ الله جا محبوب رب نه سڻڻو آ جڏهن مون کي ناراض ڪري ويهي رهو پر چڻ جي اميد نه رهي ته هيڏي هوڏي ڌڪا ٿاٻا نه کائجو منهنجي پاڪ مديني واري دلبر جي دروازي تي وڃي ڪري پئجو معافي گهرجو ٻانهون ٻڌجو پيرين پئجو دربار ۾ وڃي ڪري پئجو عرض را ڪجو ته جانب رب رسي ويو آ راڻا پرچائي ڏي تنهنجي در کان سوا ٻيو ڪهڙو در آ. زماني ني زماني ۾ سخي ايسا نهين ديکا زماني ني زماني ۾ سخي ايسا نهين ديکا لبون پر جس ڪي سائل ني نهين آتي نهين ديکا زماني ني زماني ۾ زماني ۾ زماني ۾ تو ڪيون آ ڪي رو رها هي محمد ڪي شهر ۾ ڪيون آ ڪي رو رها هي محمد ڪي شهر ۾ ديک آبا جھڪا ھوا ھي محمد ڪي شھر ۾. سبحان الله. پيارا مسلمان ڀائرو! سائين ڪريمن فرمايو، هي گهوٽڙا! ان ملائڪ مون ڏي نهاري عرض ڪيو، سهڻا! اڄ رحمت ڪا هي دروازه کلا، مانگ اري مانگ، ديتا هي ڪرم ان ڪا سدا، مانگ اري مانگ، مايوس نه هو، يه ميري لجپال ڪا در هي، مايوس نه هو، يه ميري لجپال ڪا در هي، هي ڪس ليي خاموش کڙا، اڄ مانگ اري مانگ، ديتا هي ڪرم ان ڪا سدا، مانگ اري مانگ. منهنجا سائين تنهنجو سخي دروازو آ، رب ڏس ڪونهي ڏنو آ، امام حسين سائين جي آمد وارو ويلو آ، گهڙي آ، امام حسين جي صدقي رب راضي ڪري ڏي. رب پرچائي ڏي. مديني جي سائين مٿي نهاريو، اڄ تون منهنجا مولا تبرس منهنجي دروازي تي آيو آ، توکي توکي ناراض ڪري آيو آ، امام حسين جو صدقو کڻي وٺي وٺڻ آيو آ، منهنجا پاڪ رب ڇا حڪم آ؟ رب ڪريم فرمايو، واما السائل فلا تنهر. منهنجا حبيب ڪنهن سوالي کي جهنڪو ناهي، نااميد ناهي ڪرڻو، ڇو جو تنهنجو سخي دروازو آ، مون توکي گنج عطا فرمايو آ، اي منهنجا حبيب هر گنج تو وٽ آ، محمد جي طرفان هي سڀ ڪجهه مليو آ، قسم آ خدا جو، خدا خود مليو آ، پر خدا ڪس ڪو ڪهتي ٿي، ڪيا جانتي ٿي هم. يه تمهاري زبان سي سنا هي محمد. اي منهنجا راڻا! امام حسين جي مٿون چادر لاهي انهي تبرس جي پهران مان رب راضي ٿي. حسين جي صدقي راضي نامو ٿي ويندو. مديني جي سائين فرمايو مان چادر لاهي هن جي مٿان جو وجهي ته پر به اچي ويا ۽ پرواز به ملي ويس، عهدي جو آرڊر به ٿي ويو. رب راضي ٿيو ۽ اڏام تي چوڻ لڳو ڪل ويجهڙا ٿي ويهو حسدو ڪڪر حسيني ڪل ويجهڙا ٿي ويهو وسندو ڪڪر حسيني ٻي ڪا به ڳالهه ڪانهي رڳو هلندو ذڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، هلندو ذڪر حسيني، اڄ وسندو ڪڪر حسين. منهنجو پاڪ حسين ڪربلا جي ميدان ۾. ماڻهو چوندا آهن سياست جي جنگ آ. منهنجا پيارا دوستو هاڻي جيڪو اهو ڊاڪٽر ذاڪر نائڪ نڪتو آ انڊيا ۾ تقرير پيو ڪري ته امام حسين ڪرسي جي لاء امام حسين جي جنگ اقتدار جي هئي. مان ان ڊاڪٽر نائڪ کي چئلينج ٿو ڪيان ته اي ڊاڪٽر صاحب تون ئي ٻڌاء ته. حسين جو نالو زنده. تون يزيد جي سائيڊ ٿو کڻين، تون دنيا جو سروي ڪر ته گهڻن ٻارن جا نالا يزيد سان ۽ گهڻن جا نالا منهنجي پاڪ حسين سان. جيڪڏهن يزيد حق تي هجي ها ته خدا ان جو نالو زنده رکي ها، پر نه منهنجا پيارا دوستو، خدا ان جو نالو ئي مٽائي ڇڏيو، خدا ان جا ذڪر ئي مٽائي ڇڏيا، ذڪر زنده باد آ ته منهنجي پاڪ حسين جو. سبحان الله. سوداء ڪربلا جو ذڪر زنده باد آ، انشاء الله قيامت تائين هلندو ته رب ڪريم امام حسين کي ڪربلا ۾ آڻي اسان توهان جي حوصله افزائي ڪئي. اسان توهان کي عشق سيکايو ته عشق چئبو ڇا کي آ؟ عشق ٻڌو ٿا، محبت ٻڌو ٿا، چئبو ڇا کي آ؟ صبر ٻڌو ٿا، صبر چئبو ڇا کي آ؟ منهنجا پيارا قربانيون ٻڌو ٿا پر قرباني ڏبي ڪي ڏيڻ ڇا جو نالو آ؟ نماز ٻڌو ٿا پر پڙهبي ڪيئن آ؟ عشق جي نماز ڇا آهي؟ اهي سڀ سبق امام حسين ڪربلا جي ميدان ۾ ڏيڻ آيو. صبر هو، صابر هيو، صبر، صبر جو منهنجا پيارا دوست امام حسين سائين بنجي ڪربلا جي ميدان ۾ آيو پر يارو هڪ ٻه ڳالهه صرف ياد کي تازي رکڻ جي لاء امام پاڪ جي غم کي تازي رکڻ جي لاء صبر جا پهاڙ بنجي آيا ها جبل بنجي آيا ها پر خدا پاڪ به اهڙو امتحان ورتو جو جبل لوڙيس وڻ ٽڻ لڏي ويا پيارا مسلمان ڀائرو ڌرتي ڌٻي آسمان ۾ ٿرٿلو مچي ويو. ملائڪ حيران ٿي ويا، عبادتون وسري ويون. حوران جنت، جنت جون دريون دروازا کولي هيٺ نهارڻ لڳيون، سڪتي ۾ اچي ويون. جڏهن منهنجو پاڪ حسين ڪربلا جي ميدان ۾ پنهنجي جوانن جون صفون پيو سڌيون ڪري، هيڏانهن يزيدن ۾ نقارا وڳا. امام پاڪ تي اهڙو وقت آيو، خيمي مان سڏ ٿيو، آواز آيو، ادا حسين اسان جي ڳالهه ٻڌو. منهنجو سهڻو حسين خيمي جي دروازي تي ويو آ، ڏٺائين ادي زينب جو سڏ آ، پاڻ فرمايائون ادي مدينو نه سمجهجان، ڪربلا جو ميدان آ، اڄ اکين جي سامهون منهنجو 18 سالن جو علي اڪبر بيٺو آ. حضرت قاسم گهوٽ بيٺو آ، ادي زينب وڏو انگل نه ڪجو، اڄ وڏو سوال نه ڪجو. حضرت سيده زينب عرض ڪرڻ لڳي، ادا حسين انگل ناهي، هڪڙو عريضو آ، ذرا اندر اچو. سائين اندر وڃن ته پنهنجا ٻئي شهزادا محمد ۽ عون جيڪي بلڪل معصوم ها، منهنجا عزيز دوستو انهن کي ڦڻيون ڪري اکين ۾ ڪجل پارائي نوان ڪپڙا پارائي پاڻ ويهاريو ويٺي آ هڪ هن پاسي هڪڙو هن پاسي ويهاريو ويٺي آ ادا حسين اڄ مان پنهنجي ناني سائين جو فرمان مون کي ياد آيو آ ته الصدقة رد البلاء صدقو مصيبتن کي ٽاريندو آ منهنجا ڀاء حسين اڄ منهنجي مون وٽ ٻي شيء ڪانه آ، نه مون وٽ ٻڪر آ جو مان قربان ڪيان، مون وٽ ڪجهه به ناهي جو مان ڀاء جي سر جو صدقو ڪڍان، منهنجي ڀاء تان هي تڪليف لهي وڃي، منهنجا پيارا ڀاء اڄ ٻيو نظر نه آيو، اهي ٻئي منهنجا شهزادا مان سينگاريا آهن، اڄ مان تنهنجي سر جو صدقو ٿي ڪڍان، تنهنجي سر تان قربان ٿي ڪيان، من تنهنجا ٻچڙا بچي پون. امام پاڪ باوجود صبر جي زارو قطار نير وهائي ويٺو. پاڻ فرمايو، ادي زينب! هي مديني وٺي وڃجان، هنن جي جواني ڏسجان، هنن جون خوشيون ڏسجان. هي منهنجا ننڍڙا معصوم آيا ها ته مامي سان گڏ دعوتون کائينداسين، مامي سان گڏ مريدن جا ڳوٺ گهمنداسين، پر قسمت ڪا لکا ڪڀي ٽل نهين سڪتا، خدا ڪي سامني. ڪسي ڪا زور چل نهين سڪتا لکيون جني جيتريون لوح قلم ۾ اڄ انهن اوتريون گهڙيون گهارڻ پيون لکيو جو نراڙ ۾ سو انگ ڪياڙي ڪيئن ٿئي هاڻي ويٺي پاڙيو ويٺي پار، جيڪو لال نه لکيو لوهه ۾. پيارا مسلمان ڀائرو! اها ڪهڙي اک هئي جا نه رني؟ اهو ڪهڙو منهنجا پيارا دوستو بزرگو! اها ڪهڙي دل هئي جنهن ۾ غم نه آيو هجي؟ هي دوستو جبل صبرن جا ها، پر جڏهن اهڙا منظر سامهون آيا. امام پاڪ فرمايو، ادي زينب! منهنجو علي اڪبر ڪربلا جي وڃڻ جو لائق آ. ادي ادي زينب هي نونهال منهنجي محبوب جي باغ جا گل اڃا تلوارن، تيرن، نيزن، ڀالن جي کائڻ جا لائق ناهن. هنن کي محبت جون لوريون ڏي. ته ٻئي شهزادا اٿي مامي کي ڀاڪر ٿا پائن، ماما! ڪربلا ۾ اسان جي پرديسياڻي امان زينب کي ناراض نه ڪجو، اڄ مايوس نه ڪجو، امان اوهان کان ڪجهه ڪونه گهريو آ. پوء ماما سائين اجازت ڏي، اڄ ماما، اڄ امان جي دل خوش ٿي وڃي، اسان خوشيء سان تنهنجي سر جو صدقو ٿا نڪرون. الله الله! امام پاڪ ڀاڪر پائي فرمايو، ليوو يارا! رب جي حوالي ميلي چور دلان the. ليوو يارا! رب جي حوالي ميلي چار دلان the. بڇڙي هوئي ڦر ملانگي قسمت ني گر ملا ديا. ٻئي شهزادا ڪلهن تي کڻي جڏهن ٻاهر آيا، منهنجا پيارا يزيدي حيران ٿي ويا، معنيٰ ٽڻ حيران ٿي ويا، ننڍڙيون تلوارون شهزادن جي هٿن ۾. سائين اجازت ڏين ٿا، پٽ وڃو، الله توهان جو وائي آ، الله وارث آ. ٻئي شهزادا ڊوڙندا وڃن، ڪڏهن ڪرن ٿا، اٿن ٿا. يزيدي فوج ۾ بيوس ٿي ويا. الله اڪبر جا نعرا هري هري ٻڌڻ آيا. ٿوري دير نه گذري، ظالمن ننڍڙن شهزادن کي تلوارون تير هڻي بي دردي سان شهيد ڪري نيزن تي لاشا کڻي مٿي بيٺا. فرمايائون، حسين! تنهنجا بهادرن جا حال اسان اهي ڪيا آهن. منهنجي پاڪ حسين مٿي نهاري، منهنجا مولا ڪيڏا ظالم آهن. اڄ هنن کي کپي ها ڪلمون ٿا پڙهن، نمازون ٿا پڙهن. مديني جي سائين گهريو آ ته قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ. اي منهنجا امتيو! اوهان کان ڪجهه نه ٿو گهران، پنهنجي آل جي محبت ٿو گهران. منهنجا مولا انهن ظالمن اها ئي موٽ ڏني آ منهنجي ناني کي. منهنجي ناني سائينء جي باغ جي گلاب جي گلن کي چميون ڏين ها، ڀاڪر پائن ها، پيار ڪن ها، پر انهن ظالمن منهنجي شهزادن جا اهي حال ڪيا آهن. تيرا درد ميرا درمان، تيرا غم ميري خوشي هي، مجهي درد ديني والي تيري بنده پروري هي، تيري بنده پروري هي. سائين زور پاتي وڃي ٻنهي شهزادن کي ورتائون، ڪلهن تي سوار ڪيائون، شهادت جو رت ڳڙندو اچي دروازي تي بيهي فرمايائون، ادي زينب! تنهنجو ٿورو احسان جو تنهنجو صدقو قبول پئجي ويو. منهنجا پيارا دوستو! واه اما تنهنجي صبر تان قربان. ٻنهي شهيدن کي ڀاڪر ۾ وٺي چميون ڏنائون. واه منهنجا شهزادو! الله ڪندو آباد هوندو. اوهان منهنجو سر مٿي ڪري ڇڏيو آهي. مان ناز ڪندس ته مان ٻن معصومن شهيدن جي اما آهيان. انهن منهنجا پيارا دوستو انهن دلين جي صبرن تان قربان. واه واه منهنجا عزيز دوستو صبر انهن کي سلام ڪيو عشق انهن کي سلام ڪيو صابر ها پر ڪربلا ۾ اهڙا امتحان جا مرحلا آيا اهڙا مرحلا آيا امام حسين ٿو فرمائي ته اسان لڏي پيا لڏي پيا وڃون ادا اوهان به ٻچن وارا هو جڏهن سڪينه سان موڪلاڻي ٿي هوندي. جڏهن حضرت علي اصغر محبوب حضرت امام پاڪ جي ٻانهن ۾ شهيد ٿيو هوندو، ان وقت ڪو امام پاڪ کان پڇي ته دل ناشاد ڪا غم ڪوئي دل ناشاد هي جاني، غم اولاد ڪوئي صاحب اولاد هي جاني، زمين ڪربلا پر فاطمه ڪي ڦول بکري هين. شهيدون ڪي برڪت سي يي پورا جنگل مهڪتا هي. سڄو گهر قربان ٿيو. امام خان پاڻ ڪربلا جي ميدان ۾ آيا، فرمايائون ظالمو! محمد جو هڪ ترس نه کائڻ وارو ظالمو! علي اڪبر کي شهيد ڪرڻ وارو، قاسم گهوٽ کي شهيد ڪرڻ وارا ظالمو! اچو، اچو مان حسين آيو آهيان، عداوت اوهان جي مون سان. جنگ اصل ۾ مون سان آهي. سائين جو ميدان ۾ آيا، ٿر ٿرو مچي ويو، يزيدي ڀڄڻ لڳا، جيئن ٻڪريون لجهڻ ۾ شينهن ايندو آ، اهي ڀڄڻ لڳا، امام پاڪ صفن جون صفون ڪيرايون، منهنجا عزيز دوستو هي ٽائيم هو، جمعي جو ڏهاڙو هو، تلوار هلي پئي، 32. ڌڪ تلوار جا سائين جي جسم پاڪ ۾ لڳي چڪا ها، 33 نيزا پيوست ها، 34 ڌڪ ڀالن جا لڳا پيا ها، آواز آيو، الله اڪبر، الله اڪبر، سائين کي جمعي جي نماز ياد آئي، يڪدم تلوار ميان مان ڪري گهوڙي تان هيٺ لٿا، شمر لعين ڊوڙ ڪئي، سائين فرمايو، پليز ايڏا رهو، وڙهڻو هو ته اڳ ۾ اچين ها ته مان توکي سبق سيکايان ها، هاڻي منهنجي رب ڪريم جي نماز جو ٽائيم آ، هن وقت مون کي نماز پڙهڻ ڏي، ائين نه ٿئي جو نماز قضا ٿي وڃي، منهنجو رب ڏوراپو ڏي. حسين آخري نماز قضا ڪري آيو آهي، پاڻ مٿي نهاري عرض ڪيو، منهنجا مولا اڄ پيئڻ جي لاء پاڻي ناهي، ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي شهزادا علي شاهه کي سارين، نڪريو نهارين، چڙهيو مير محمد کي. منهنجا مولا پيئڻ جي لاء پاڻي ناهي، وضو پنهنجي جاء، اڄ شهادت جي رت سان وضو ڪري منهنجا مالڪ سڄي نماز مشڪل پڙهي سگهان، هڪ ئي سجدو مون لکان لا لک لکان لا مٽ مان تنهنجي دربار ۾ ادا ٿو ڪيان، مولا قبول ڪري. منهنجا پاڪ رب اڄ مون کي علي اڪبر ياد ناهي، علي اصغر ياد ناهي، قاسم گهوٽ محمد اول ياد ناهن، اڄ آريانيون ياد ناهن، تنبن کي باهه ظالمن لڳائي آ، مون کي اڄ تنبو ياد، خيما ياد ناهن، پرديسياڻي سڪينه ياد ناهي، منهنجا مولا منهنجي محبت جو هي انداز ڏس، اڄ به تون ئي مون کي ياد آن، مان تنهنجي نماز ٿو پڙهان، پاڻ مٿي نهاري عرض ڪيائون، اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پئي شل. اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پئي شل. اداس اکڙين سوا ته سهڻا، اڃا ته ڪنهن ڏي ڏٺو ئي ناهي. جھري جھڄي پئي اوهان جي سڪ ۾، هيء دل ويچاري قبول پئي شل. نصيب هن غريب جا حبيب آهن اوهان جي هٿ ۾، بڻيو ڪنيزڪ اوهان جي در جي، ڏيان ٻهاري قبول پئي شل. الله اڪبر. پاڻ سجدي ۾ هليا آيا، مديني جا سائين حاضر ٿيا، حضرت اما خاتون جنت جا روح هلي آيا، علي سائين جا روح هلي آيا، حسن المجتبيٰ جو روح هلي آيو، نبي هلي آيا، سڀ واري واري سان مبارڪون پيا ڏين، هار هٿن ۾ آهن، منهنجا پيارا دستارون، آ حسين مان آ ميلو ملهايو آ، اٿ جوان اسان هار پهرايو، پاڻ آواز ڏنو نانا! مان اوهان جي پڇي مبارڪ تي سجدو ڪندو هوس، منهنجي لاء ڪري اوهان 72 مرتبا تسبيح پڙهندا ها، اڄ ڇڏيو ته مان به سبحان ربي الاعليٰ پڙهان، اڄ مان به حق ادائگي ڪيان، منهنجي محبوب ڀاڪر پاتو آ، منهنجا سهڻا حسين تو اسان جي آل جي فضيلت ۾ چار چنڊ لڳائي ڇڏيا، صبر سلام ڪيو واه حسين، عشق سلام ڪيو واه حسين. منهنجا پيارا محبت سلام ڪيو، امتحان سلام ڪيو، نبين ڀاڪر پائي مبارڪون ڏنيون، پر عرش کان آواز آيو، سجدي تو اورون ني ڪيي اس ڪا نيا انداز هي، حسين ني وو سجدا ڪيا جس پر خدا ڪو ناز هي. يا نبي سلام. يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ سلام زندگي خضرا جمالي سڀ نبي تو در سوالي امتي ڇڏ هي نه خالي بروهي ڇڏ هي نه خالي يا حبيب ذوالجلالي يا نبي. آمين چئو پنهنجون مرادون دل ۾ الله آمين الله آمين. الله آمين. الله جيڪي بي روزگار آهن انهن کي حلالن طيبا. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. يا الله امن ڏي، امان ڏي، ڪاڻ ڪنهن جي ڪان ڏي. امداد حر حسين جي، محتاج ڪنهن جو ڪين ڪر. دوست پنهنجي در بنا. الله ظاهري باطني بيمارين کان بچاء. يا الله ظاهري باطني مصيبتن کان بچاء. يا الله تون مدد نه ڪندين ته ٻيو ڪير ڪندو. يا الله تون نه ٻڌندين ته ٻيو ڪير ٻڌندو. ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الاهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك اعلى الدرجات وتبلغنا بها اقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات انك على كل شيء قدير. آمين. ڪيس جو سوال گهرتا ڪيس جو جان ڇٽي بازو سوٽ جي اسان جي الله. مان شڪر کي زاهد مهرباني ڪري پنهنجن جڳهن تي ويهو نه ڪري.